نے پائیاں نے نو ننگیاں تے نو کجیاں تے تڑنگے مار دے نے پائیاں کوئی سایہ نہیں کوئی جن نہیں کوئی بھوت نہیں میرا خیال ہے انہاں کو جن بھی ڈر دے آ جن بھی ہے انڈیا پاکستان آننے تینو تویر پہنے میں نو رب دی عزت دی قسم علماء میں نو ڈکن جے میں چھوٹ بولا میں نے کوئی آئے گا میں نو رب شکریہ دا کرے گا کوئی تویر دی جے پہندہ تویران دیا برکات ہیں تویران دے فیدے ہیں قرآن و حدیث دے مطابق بھوک مارو دم کرا لو پین والے کوئی نہیں جے کوئی عالم ربانی دے اس دے ان والے ہو اللہ دی قسم پین والے کوئی نہیں جے اللہ خوش رکھے میں تو سنان واسطے نہیں کردا پیا میرا مطلب ہے کسے طریقے نال تانوں سمجھ آ جائے علامہ اقبال رو کے کچھ لکھیا ہے او تے انے سال پہلا دی گل ہے ہن تے شکر گڑی آندے نے گاں دی گاں گل نکل گئی گاں دی گاں اونے اودو رو کے نہ لوکاں نال آکھیا سی میں بلبل نالا سمجھ آئی تے سبحان اللہ کہہ رہے ہو تھکے تھکے مولوی سبحان اللہ کہہ رہے ہو آج اڑے بیعہ کے مدر سے میری نکلا کا شیر پڑھ دیا اچھی آکھو سبحان اللہ آنے تینوں سایہ میں گئے ہو جب منحوس بندہ کارا دیا ہو دے سایہ تھوڑا نماز نہ روزہ نہ داڑھی نہ سنت نو ستی نو ستی نو ستی نو ستی نو اسی تے انہاں نو مننے ہیں جس کی ہر ارداس حضرت دی زندگی تواڈے سامنے نہیں او میں مبالغہ رائی کرنا پیا میں اعلان کردا ہوں دا تھا الحاج ابو دود محمد صادق کو رحمت اللہ کو بیٹھے رہو مولانا عبد الرشید صاحب سبوریاں کو رحمت اللہ کو بیٹھے رہو 10 سال بیٹھے رہو میں ایک کام کھا دیو جڑا نہ سنت دے خلاف کیتا ہوے اے تو وڈی ولایت کیڑی ہوندی ہے میں اکثر اس تے جاں دیکھیا ہے بلکہ ایک لفظ تواڈے توہانی سنیا میں بولیا ہے انہاں دوہاں دے متعلق بڑے بڑے عالم میرے سر دے تاج نے سنو اے دو بندے او نے جنہاں اپنی زندگی دا ایک منٹ بھی ضائع نہیں کیتا اسی تے میں کوئی ہور بیگ گپ شپ بھی لا لے دی انہاں لوگاں اپنی ایک زندگی دا منٹ بھی ضائع نہیں کیتا ہور ولایت کنو آندے نے میں نہیں جہلاں نوں کدی منیا مسلمان ہوئے سنو ولی کون ہوندا ہے ہاں میرا پتر دیا میرا پوترا دیا میرا پوترا دیا میرا لے جا اسی صحابی دے منڈے وگڑے نوں نہیں مندے اسی نبی دے منڈے نوں نہیں مندے تو پیر دا منڈا چکی پھرنا مسلمان ہوئے بولو کون ہوئے غیر مسلم اللہ دا ولی نہیں ہوندا مسلمان ہوئے دھرے میں لکھو عالم ہوئے میرے ورگا نہیں عالم با عمل ہوئے رنگے محمدی چنگیا ہوئے نہ خارجی ہوئے نہ رافضی ہوئے نہ ناسبی ہوئے پیڈا پکا بنیاد پرست
اہل سنت و جماعت ہوے تے جدوں محمد دے رنگی چنگیا جاندے نا حضور دے رنگ چ رب نو پیار ہی بڑا آندا فتا بھی اونی یا یار دا صدقہ تو ہی ہو حکم اللہ فالی عالم گیا اوتھے پڑھے ہن غوث اعظم سرکار تے نک جائی ناتھ کاٹھ تیرا نام لیا بیڑا پار نک جائی ناتھ کاٹھ میرے پیر دی جُتی چیکے جویں چڑیاں اللہ دی قسم میں کنی سنیا نے میرے پیر دی جُتی چیکے اچھا اوتھے کمال اے کہ اسی او جوڑی کٹی سی ایک نیواں سی ایک میرے نال وی ایڈا اونچا سی اوے کتو ہو کے پڑھدا سی کڈیاں چوکے پڑھدا سی میرے پیر دی جُتی چیکے میرے پیر دی جُتی میرے پیر دی جُتی چیکے ترس تے سنو میری یار میرے پیر دی جُتی چیکے جویں چڑیاں بولن پار دیاں نی سیا بنگا چڑھاون چلیے پیر سنے دربار دیاں میں کچھ کھٹیاں تے کچھ رتیاں وچ ساویاں ڈل کا میں خود سنے نے کراں میرا مقصد پیسے نہیں نہ کہ تذلیل ہے سانو خوش کرنے واسطے کردا پیا میں تے اللہ دی قسم اس منو نہ من تہاڈی مرضی ہے میرا کوئی نقصان نہیں منو مینوں فائدہ کوئی نہیں صرف اس واسطے کہ جن جوگا میں پیغام میں پہنچانا ہے جی میرے یہاں وڈیا کنبا قربان کیتا ہے تے میں زبان نہیں چلا سکدا من جو تاں وی سچی گل ہے نہ منو تاں وی ہے ਆਪਾਂ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰਦੇ ਫਿਰਨੇ ਆ ਤੁਸੀਂ ਭਵੇਂ ਰਿੰਜ ਰਵੋ ਭਵੇਂ ਰਾਜ਼ੀ ਰਵੋ ਸਮਝ ਆਈ ਜੇ ਅਜੀਬ ਜੀ ਸਿਆਪੇ ਪਾਠ ਪੇਨ ਸਾਰੀ ਉਮਰ ਅਜੀਬ ਬਾਹਰ ਜਾਂਦੇ ਤੁਸੀਂ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਦਿਨ ਰਾਤ ਮਸਰੂਫ ਹੋ ਮੇਰੇ ਅਕਾਬਰ ਦੀ ਕਿਤਾਬ ਫੜ ਕੇ ਕੋਈ ਬਦ ਮਜ਼ਹਬ ਸਾਡੀ ਤਰਜੀਦ ਕਰ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ ਸਾਡੀ ਕਿਤਾਬ ਸਾਡਾ ਤਰਜੀਦ ਉਹਦੋਂ ਹੀ ਅਕੀਦਤ ਨਾਲ ਕਿਤਾਬਾਂ ਦੀਆਂ ਸ਼ਾਇਦ ਆਪ ਸਮਝੇ ਕਿ ਨਹੀਂ ਸਮਝੇ ਜੀ ਜੀ ਦੁਆ ਫਰਮਾਓ مرشد پیرے طریقت پر جدھر بھی ٹر پئی ہے تقریر نہیں مکنی میں تھک جانا کہ واپس آنا چلیو جی دے گھر والے یار پلیتی تو پاک نے تینوں پتہ نہیں حضور کنے کو پاک نے سنو ذرا غور نال پنڈا کتاباں دی نے پنڈا جس فرقے دا او دے ابے دی میں پڑھی سنو حضور کنے پاک نے سرکار نے تیرے تے میرے آقا مدنی آقا صلی اللہ علیہ وسلم پیدا ہوئے نے پھر پاک نے
ਉਰਸ ਵੀ ਹੈ ਤੇ ਸਰਕਾਰ ਦੀ ਗੱਲ ਵੀ ਹੋ ਗਈ ਹੈ ਇੱਕ ਦੁਆ ਨਾ ਕਰੀਏ ਅੱਲਾ ਕੁਲ ਬੇ ਔਲਾਦਾਂ ਨੂੰ ਔਲਾਦ ਤਾ ਫਰਮਾ ਅੱਲਾ ਕੋਈ ਬਾਪ ਬੇਟੀ ਵਾਸਤੇ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋਵੇ ਕੋਈ ਭਰਾ ਭੈਣ ਵਾਸਤੇ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋਵੇ ਕੋਈ ਦਾਦਾ ਪੋਤੀ ਵਾਸਤੇ ਕੋਈ ਨਾਨਾ ਨਵਾਸੀ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਕਰਮਾਂ ਵਾਲੀਆਂ ਨੂੰ ਆਪਣੇ ਘਰਾਂ 'ਚ ਸ਼ਾਦ ਤੇ ਆਬਾਦ ਰੱਖੇ ਇਹਨਾਂ ਦਾ ਦੁੱਖ ਕੋਈ ਨਾ ਵੇਖੇ ਮੇਰਾ ਵੇਖੋ ਜਦੋਂ ਬੱਚਾ ਪੈਦਾ ਹੁੰਦਾ ਨਾ ਹਸਪਤਾਲ 'ਚ ਹੋਵੇ ਜਾਂ ਘਰ ਹੋਵੇ ਪਹਿਲਾ ਕੰਮ ਪਹਿਲਾਂ ਕੀ ਕੀਤਾ ਜਾਂਦਾ ਮੇਰਾ ਵੇਖੋ ਦਵਾਈ ਸਵਾਈ ਲਾਈ ਦੀ ਪੁਰਾਣੀਆਂ ਮਾਈਆਂ ਗੰਢਾਂ ਤੇ ਘਿਓ ਸਾੜ ਕੇ ਲਾ ਛੱਡਦੀਆਂ ਇਹ ਉਹ ਨਿਸ਼ਾਨ ਏ ਨਾੜ ਦਾ ਇਹ ਹਜ਼ਰਤ ਬੈਠੇ ਨੇ ਸੱਜੇ ਖੱਬੇ ਮੇਰੇ ਬਜ਼ੁਰਗ ਬੈਠੇ ਨੇ ਇਮਾਨਦਾਰੀ ਦੱਸੋ ਉਲਮਾ ਸਿਰ ਬੋਲਿਆ ਹਜ਼ੂਰ ਦੀ ਇਹ ਨਾੜ ਐਸੀ ਹਜ਼ੂਰ ਦਾ ਮਕਾਮ ਸੁਣੋ ਮੈਂ ਕੀ ਕਹਿਣਾ ਹਜ਼ੂਰ ਦਾ ਮਕਾਮ ਕਾਇਨਾਤ ਦੇ ਇਲਮ ਤੋਂ ਬਾਰੇ ਸਰਜ ਤੋਂ ਬਾਰੇ ਸੋਚ ਤੋਂ ਬਾਰੇ ਉਸਦੀ ਸਾਹਮਣੇ ਕੀ ਕਹਿਣ ਲੱਗਾ ਹਜ਼ੂਰ ਦਾ ਮਕਾਮ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਦੇ ਤਖੈਲ ਤੇ ਤਸੱਵਰ ਤੋਂ ਵੀ ਬਾਰੇ ਹਜ਼ੂਰ ਦੀ ਜ਼ਾਤ ਤੇ ਇਹ ਤੇਰੇ ਵਸ ਦੀ ਗੱਲ ਹੀ ਨਹੀਂ ਹਾਲਾਂਕਿ ਹਜ਼ੂਰ ਬਸ਼ਰ ਵੀ ਨੇ ਹਜ਼ੂਰ ਦੀ ਇੱਕ ਮਿੰਟ ਵਰ ਬੋਲਣ ਲੱਗਾ ਤੁਹਾਡੇ ਦੁਆ ਲੈਣ ਵਾਸਤੇ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਦੁਆ ਲੈਣ ਵਾਸਤੇ ਹਜ਼ੂਰ ਬਸ਼ਰ ਵੀ ਨੇ ਹਜ਼ੂਰ ਦੀ ਬਸ਼ਰੀਅਤ ਦਾ ਇਨਕਾਰ ਕਰਨਾ ਕੁਫਰ ਹੈ ਹੁਣ ਮੈਂ ਜੁਮਲਾ ਕਹਿਣ ਲੱਗਾ ਜੇ ਸਮਝਿਆ ਨਾ ਜਿੰਨੇ ਬਸ਼ਰ ਨੇ ਤੇ ਫਿਰ ਵੀ ਕੁਫਰ ਹੈ ਆਪ ਸਮਝੇ ਨਹੀਂ ਆ ਲੈ ਜੇ ਸਮਝਿਆ ਨਾ ਫਿਰ ਵੀ ਕਾਫਰ ਹੈ ਚਿਹਰੇ ਦੀ ਚਮਕ ਨਾਲ ਮਸਜਿਦ ਰੋਸ਼ਨ ਹੋ ਜਾਏ ਹੌਲੀ ਬੋਲੇ ਤੁਸੀਂ ਹੌਲੀ ਹੌਲੀ ਉਹ ਲਿਆਓ ਕੋਈ ਐਸਾ ਬਸ਼ਰ ਜਿਹੜਾ ਕਾਲੇ ਸਿਆਹ ਚਿਹਰੇ ਤੇ ਹੱਥ ਫੇਰੇ ਤੇ ਉਹ ਵੀ ਚਮਕਣ ਲੱਗ ਪਏ ਲਿਆਓ ਕੋਈ ਐਸਾ ਬਸ਼ਰ ਜਿਹੜਾ ਟੁਰੇ ਤੇ ਸ਼ੀਸ਼ੇ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਰੁਖਸਾਰ ਦੇ ਚਮਕਾਰੇ ਦੀਵਾਰਾਂ ਤੇ ਪੈਣ ਲਿਆਓ ਕੋਈ ਐਸਾ ਬਸ਼ਰ ਪੰਜੀ ਸਾਲ ਉਮਰ ਹੋਵੇ ਤਾਜਰ ਬਣ ਕੇ ਗਿਆ ਹੋਵੇ ਰੁੱਖ ਦੇ ਥੱਲੇ ਬੈਠਾ ਹੋਵੇ ਤੇ ਰਾਹਬ ਦੀ ਨਿਗਾਹ ਪੈ ਜਾਏ ਤੇ ਕਮਰੇ ਜਾ ਕੇ ਨਾ ਨਾਲੇ ਪੜਦੇ ਨਾਲੇ ਵੇਂਦਾ ਨਾਲੇ ਪੜਦੇ ਨਾਲੇ ਵੇਂਦਾ ਨਾਲੇ ਪੜਦੇ ਨਾਲੇ ਵੇਂਦਾ ਪੜ ਪੜ ਕੇ ਨਾ ਰੋ ਪਿਆ ਤੇ ਇੰਜ ਕਰਕੇ ਨਾ ਮੂੰਹ ਨੇ ਤੇ ਅਰਬੀ ਚ ਗੱਲ ਕੀਤੀ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਸਮਝਾਣੀ ਹੈ ਆਂਦੇ ਓ ਤੇਰੇ ਨਾਲੋਂ ਰਾਬ ਛੰਗੇ ਹੋ ਜਿਹੜੇ ਪਹਿਚਾਨ ਓਏ ਬਦਬਖਤਾ ਬਦਨਸੀਬਾ ਤੇਰੇ ਨਾਲੋਂ ਤੇ ਪੱਥਰ ਚੰਗੇ ਜਿਹੜੇ ਪਹਿਚਾਨ ਫਰਮਾਇਆ ਛੋਟੀ ਜਿਹੀ ਉਮਰ ਚ ਮੈਂ ਲੰਘਦਾ ਸਾ ਮੈਨੂੰ ਸਲਾਮ ਵਾਲੇ ਸੁਣ ਅਜੇ ਵੀ ਜਾਉਣਾ ਨਹੀਂ ਜਾਉਣਾ ਨਵੀਂ ਬਣ ਗਿਆ ਪੂਰੇ ਕੁਰਾਨ ਚ ਐਤੀ ਕੋਈ ਨਹੀਂ।
چاول لین والے چاول پھول پھول دیندے گندم لین والے گندم پھول پھول دیندے سبزی پھل خدا دی قسم کتاباں پڑھو ہے انیا کتاباں میں کہ تقدیر کو ویکھی نہیں چھیڑا ویندا ویکھ میرا لکھا مزہ لکھا ٹردا ٹردا ہوندا سامنے سرکار ہوئے ہوئے ایڈا سونا تیری گمت اکھاں کے لیا کے لفظ کبھی نہ تینوں سمجھ آئے میں کیا نہ ٹردا ٹردا بیبیاں بندیاں سامنے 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 تو سونا سونا تے دو وراں تے میں ویکھیا ہے خدا دی قسم ایک مول سال لنگن بیٹھ دو ایڈی بچی سی نا اماں بہو اماں بہو اماں بہو دودھ دیندیاں مجھاں تب جڑ کورو دی لنگے تواں نے وے دی ورے کے وڈے نہ تیرا میرے اکبر مولانا حسن اللہ رحمۃ اللہ علیہ فرماتے ہیں ایڈا سر ایڈا سر ایڈا سر کہ خالق نے تجھے تقریر سن میرا نہ شعر سن لیا جی خالق نے تجھے ایسا خالق نے تجھے ایسا نہیں ایسا نہیں ایسا نہیں ایسا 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 اونچا بولو اونچا بولو اونچا بولو مشکل کشا شیر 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 اجے بھی بڑے بڑے منڈل میں بیٹھے ہیں جنہیں کنارے دے جواب نہیں چاچا نہ دیو نہیں نہ دیو جو الیکشن ہو کے نہ چن چلے آ جائے سنو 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 سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ صلی اللہ علیہ وسلم خالق نے یا علی مشکل کشا شیر خدا خالق نے تجھے ایسا ایسا میرا تو جمال الحق من رانی فقدر الحق هو الذي ارسل رسوله علامہ اقبال مصطفی آئینہ روح خدا دیکھنے والے تو کہا کرتے ہیں اللہ اللہ پر یاد آتا ہے خدا دیکھ کے سور تیری ਉਦੇ ਦਮ ਜਿਵੇਂ ਚਮੇਲੀਆਂ ਗਲੀਆਂ ਗਲੀਆਂ ਉਹਦੇ ਰਾਂ ਵਿੱਚ ਹੂਰਾ ਰਹਿਣ ਖਲੀਆਂ ਜੇ ਜ਼ੁਲੈਖਾ ਉਹਨੂੰ ਵੇਖ ਲੈਂਦੀ ਨਾ ਪਿੱਛੇ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਦੇ ਪੈਂਦੀ ਐਸਾ قیامت ایسا اس نے یوسف پہ کٹی مصر میں انگشت زنا مننے ہاں اس نے یوسف پہ کٹی مصر میں انگشت زنا سر کٹاتے ہیں تیرے نام پہ مردانی عرب چوک کے ذرا خبر سمجھ آ رہی ہے مولوی جی اللہ واسطے بولے سبحان اللہ اے مولوی جی اللہ واسطے بولے سبحان اللہ
ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਖਵਾਣਾ ਬੜਾ ਮੁਸ਼ਕਲ ਹੈ ਮੁਸ਼ਕਲ ਹੈ ਮੁਸ਼ਕਲ ਹੈ ਮੁਸ਼ਕਲ ਹੈ ਐਸਾ ਸਾ ਉਸਨੇ ਯੂਸਫ ਪੇ ਕਟੀ ਮਿਸਰ ਮੇ ਮਿਸਰ ਮੇ ਅੰਗੁਸ਼ਤੇ ਦਾ ਨਾਮ ਸਰ ਕਟਾਤੇ ਹੈ ਤੇਰੇ ਨਾਮ ਪੇ ਪਰਦਾਨੇ ਅਰਬ ਅਰਬ ਐਸਾ ਸਾ ਐਸਾ ਜਿਸ ਤਰ ਉੱਠ ਗਈ ਦਮ ਮੇ ਦਮ ਆ ਗਿਆ ਜਿਸ ਤਰ ਉੱਠ ਗਈ ਦਮ ਮੇ ਦਮ ਆ ਗਿਆ ਜਿਸ ਤਰ ਉੱਠ ਗਈ ਦਮ ਮੇ ਦਮ ਆ ਗਿਆ ਉਸ ਨਿਗਾਹੇ ਅਨਾਇਤ ਪਹਿਲਾ ਕੋ ਸਲਾਮ ਉਸ ਨਿਗਾਹੇ ਅਨਾਇਤ ਪਹਿਲਾ ਕੋ ਸਲਾਮ ਅੱਖਾਂ ਵਿੱਚ ਕੁਦਰਤੀ ਸੁਰਮੇ ਦੀ ਤਾਰੀ ਖਿੱਚ ਪਾਉਂਦੀ ਦਿਲਾਂ ਨੂੰ ਜਿਵੇਂ ਕਟਾਰੀ ਉਹਦੇ ਹੱਥ ਵਿੱਚ ਕੋਈ ਤਲਵਾਰ ਵੀ ਨਹੀਂ ਨਾੜੂ ਹੈ ਇੰਨੇ ਪਾਕ ਨੇ ਸ਼ੁਕਰ ਕਰੋ ਸ਼ੁਕਰ ਕਰੋ ਬੱਚੇ ਪੈਦਾ ਹੋਏ ਵਾਲੇ ਗੰਦਗੀ ਹੁੰਦੀ ਹੈ ਜਿਹਨੇ ਆਖਿਆ ਅਲੈਸ਼ ਕ੍ਰਿਸ਼ਨ ਦੀ ਉਤਨ ਪਰਚਾ ਹੋ ਜਾਣਾ ਨਾੜੂ ਹੈ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਕੋਈ ਨਹੀਂ ਕੋਈ ਨਹੀਂ ਅਲੈਸ਼ ਤੱਕ ਦੀ ਪਲੀਤੀ ਦੀ ਤਈਬ ਤਾਹਿਰ ਪਾਕ ਪੰਜਾਬੀ ਚ ਕਹਿ ਲੋ ਨਾਤਾ ਥੋਤਾ ਤਈਬ ਤਾਹਿਰ ਪਾਕ ਇੱਥੇ ਨੁਹਾ ਕੇ ਕੱਪੜੇ ਪਾ ਕੇ ਕੰਘੀ ਕਰਕੇ ਸੁਰਮਾ ਪਾ ਕੇ ਉਹਨੇ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ ਇੱਥੇ ਤਈਬ ਤਾਹਿਰ ਪਾਕ ਨਾਤਾ ਥੋਤਾ ਕੰਘੀ ਵੀ ਫਿਰੀ ਹੋਈ ਹੈ ਸੁਰਮਾ ਵੀ ਪਿਆ ਹੋਇਆ ਹੈ ਤਦ ਬੱਚਿਆਂ ਵਾਲਾ ਹੈ ਕੰਮ ਨਬੀਆਂ ਪਿਆ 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 ਐਸਾ ਬਸ਼ਰ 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 ਜਿਹਦੀ ਉਮਰ ਦੋ ਜਾਂ ਤਿੰਨ ਸੈਕਿੰਡ ਹੋਵੇ ਹਮਦ ਵੀ ਬਿਆਨ ਕਰੇ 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 ਸਜਦਾ ਵੀ ਕਰੇ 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 ਤੇ ਦੁਆ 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 ਵਾਹ ਬਰੇਲੀ ਦੀ ਤਾਜਦਾਰਾ ਕੋਈ ਥਾਂ ਖਾਲੀ ਨਹੀਂ ਉਹ ਛੱਡੀ ਛੱਡੀ ਆ ਫਿਰ ਮੰਗ ਨੇ ਪਹਿਲੇ ਸਜਦੇ ਪੜੋ ਪੜੋ ਯਾਦਗਾਰ ਮੱਖੀ ਨੀ ਬਹਿਣ ਤਵਜੋ ਰੱਖਿਆ ਜੇ ਮੇਰਾ ਲੱਖਿਆ ਮੇਰਾ ਉਹ ਤੇ ਬੂਹਾ ਨੀ ਲੰਘਣ ਨੰਬਰ ਪੰਜ ਘਰ ਵਾਲੇ ਪਤਾ ਕਿੰਨੇ ਪਾਕ ਨੇ ਪਾਕ ਨੇ ਪਾਕ ਨੇ ਦੋ ਗੱਲਾਂ ਹੁਣ ਮੈਂ ਕਰਨੀਆਂ ਤਕਰੀਰ ਛੱਡ ਦੇਣੀ ਛੱਡ ਦੇਣੀ ਛੱਡ ਦੇਣੀ ਛੱਡ ਦੇਣੀ ਇੱਕ ਕਰਨੀ ਹੈ ਹਜ਼ੂਰ ਦੇ ਘਰ ਵਾਲਿਆਂ ਦੀ ਵਾਲਿਆਂ ਦੀ ਵਾਲਿਆਂ ਦੀ ਇੱਕ ਕਰਨੀ ਹੈ ਹਜ਼ੂਰ ਦੇ ਸਰਬਾਰੇ ਸਰਬਾਰੇ ਸਰਬਾਰੇ
کیونکہ اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور پڑھو پڑھو اہل سنت کا ہے بیڑا دو باری پھر پڑھو اہل سنت کا ہے بیڑا نجم ہے اور نو ہے عطرت رسول اللہ کی نجم ہے اور نو ہے سنیا جے جی دیکھ گھر والے یار پلی کی تو پاک نے پتہ کنے پاک نے پتہ ہے تانوں والے بیت کنے پاک نے جنوں پتہ بولے مینوں پتہ پتہ تانوں میرا خیال ہے جس حد تک اللہ حضرت کو پتہ ہے نا کسے نوں نہیں پتہ پاک نے چیلنج نہ گل پیا کرنا ترجمہ میرے کرو ان پاک نے قیامت تک ہر مسلمان نو حکم ہے پلیتی تو دور ہو جا پلیتی نو حکم ہے اہل بیت تو دور ہو جا اجے میں اپنی گل کرنی ہے پھر مننی ہے جو میرے اللہ تانوں پتہ لگ نہیں پتہ وہ تو پہلا دا پتہ نہیں او تو بعد کسے نوں پتہ نہیں سنیے ان پاک نے اہل بیت رسول ان پاک نے میرے نبی دے گھر والے ان پاک نے اللہ کی قسم نے پاک نے نالے جنہاں نوں رب نے پاک کر چھڑیا ہے اوتھے کوئی پلیتی رہندی ہوئی نہیں این پاک نے کوئی پلیتی وی انہاں نوں پلیت نہیں کر سکدی کوئی پلیتی وی انہاں نوں پلیت اے گل نہیں سمجھ آ رہی نہیں آ رہی میں ویلا پروا کینو کو نہیں ہے اللہ رضا کیدا بیان کر رہے ہوں اللہ تو جی انہاں نوں کوئی پلیتی وی پلیت نہیں کر سکدی فرمایا لوگو جدوں تسی غسل تو بغیر مسیتی نہیں آ سکدے میں وی آ سکنا میرا علی وی آ سکدا ہے ہن سمجھ آ گئی ہن والا کی بولے گا میرے اللہ حضرت عظیم البرکت مجھے دے دینو ملت امام مولانا اسلام دلدا بریلوی رحمت اللہ علیہ فرما دے رہے آپے تطہیر سے جس میں بہت جمے آبے تطہیر سے ریاض نجابت پڑھ لو جی دل کر دے نہیں دل کر دے نہ پڑھیا جائے اس ریاض نجابت کوئی نبختا والا نصیبا والا اے ذکر کردا ہے اس ریاض نجابت ایندا ترجمہ کی ہے اللہ تعالیٰ کل بے اولاد عطا فرمائے بچے دی ولادت دا سبب وضاحت دی لوڑ نہیں آپ ذرا سارے سمجھ لو بچے دی ولادت دا سبب تقلید کترا ہے
صدکے جاواں بریلی دے تاجدارا میں تے کدی کلیا بہ کلیا بہ اکثر کرنا نا تے میرے منہ اک لفظ نکلدا تے تہاڈا دل کردا ہے منن والے بیٹھے وا جو میں تے کلیا ہاتھ چکیا نا اپنے کمرے وچ بہ کے پتہ کی انا واہ بریلی دے تاجدارا تسی وی آکھو مان دے مندے ہو تے جیڑا منڈا نا او وی نہیں آندا جن میں آکھیا تے جن میرے واسطے آکھنا تے منہ وی نہیں کھولنا اوے واہ بریلی دے تاجدارا بچے دی ولادت سباب دے پلیت کترا عام کہندا پانی تطہیرا تکبیرا نعرہ تکبیر اللہ اکبر تطہیرا اللہ کنا وڈا اللہ ہی جاندا اے کنے کو پاک کیتے نے اے وی اللہ ہی جاندا اے ٹھیک اے ریاض کہندے نے باغ نے اعلی حضرت عظیم البرکت مجددین و ملت مولانا شام درزا بریلوی رحمتہ اللہ علیہ سیدہ سلام اللہ نو باغ کہہ رہے نے تے پودے نے اولاد فاطمہ فرمایا پلیتی دا نام لیا تے پتر کھائے گا اب تطہیر ہے جس میں پودے جمے چوکھا جاننا یا بریلی دا تاجدار آب تطہیر سے جس میں پودے جمے اس ریاض نے آگ چھڑ ضعیف ہے گل یاد رکھے سنیے میری تقریر ہی سمجھ انہوں نے لیے جڑا گروپ پرست نہیں جڑا شخصیت پرست نہیں جڑا متصب ترین بنیاد پرست اہل سنت جماعت ہے انہوں میری گل دی سمجھ آئے گی یاد رکھیا دے اہل سنت و جماعت اسے دا مصدر ہے سانو تے پیر دسیا حرم کی زمین اور قدم رکھ کے چلنا ارے سر کا موقع ہے ایدے واسطے نس دی ضرورت نہیں اللہ اکبر ایدے واسطے نس دی ضرورت نہیں ایدے واسطے دلائل دی ضرورت نہیں محبت واسطے حوالے نہیں چاہیے او جنہ پانی دا قطرہ نہیں سی ڈگن دتا انہاں حوالہ نہیں سی پڑیا نہ نس ہے وے جنہ وال نہیں سی ڈگن دتا انہاں حوالہ نہیں پڑیا ملت مولانا مریا رہی نسبت لانا
نفس مدینہ شریف خصوصا مدینہ شریف میں نالے بھی آنا کوئی ہور ہور حکات نہیں میری تجھ سے در در سے سگ سگ سے ہے نسبت مجھ کو اہل سنت بے ادب نہیں ہوندا گستاخ نہیں ہوندا جدوں گستاخی کر لینے اودے اہل سنت رہندا ہی نہیں اہل سنت گستاخی کردا ہی نہیں جدوں گستاخ ہو جے تو اہل سنت رہندا ہی نہیں اے دو چیزاں اک جا اکٹھے نہیں ہو سکدے اگے سنو اگے سنو اگے سنو اگے سنو دو شیر مالا رجو پڑھ کے پھر دو دو ایتاں پڑھنی نشانے تے آواز تے آواز تو گل میری ہوئی تے مکھی نہیں بیٹھ دی پھر دو ایتاں پڑھ کے تکی چھڑ دیا تین ایتاں پڑھنا تین ایتاں پڑھنا توجہ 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 سن اعلیٰ حضرت عقیدہ سنو عقیدہ سنو عقیدہ سنو ہم اعلیٰ حضرت کو مانتے ہیں مانتے ہیں مانتے ہیں ہم اعلیٰ حضرت کو مانتے ہیں ماشاءاللہ ماشاءاللہ روجنا نے جس مردان نے تو ہاں کتنے اعلیٰ حضرت مردان مردان ہائے ہائے واہ بریلی ایک ری اکھو جتڑی مہربانی واہ بریلی دی اتری دی اتری اے او شیر سارے جن میں کمرے وچ باواں چوک کے پھردا سا پیا سا پیا سا پیا پھر ہوندا سا پیا واہ بندے میرے بچے سا بڑو کی ہو گیا میں کہ پڑھو کی ہو پڑھو کی ہو پڑھو کی ہو بلکہ تڑکو لکھایا بھی سی میرا تھوڑا جہا تھوڑا جہا اعلی بریلوی رحمتہ اللہ علیہ فرمان دے نے پارا اونچائے اہلِ پانچ بڑی پڑھنا ہے میرا کہنے تو نہیں اہلِ بیتِ نبوت بیلا جنہ پڑھنا ضرور پڑھ لو جنہ نہیں پڑھنا منہ تھلے کر لو انجنہ ویکھو میرے آلے اہلِ بیتِ نبوت بیلا اہلِ بیتِ چنوٹی واسطے سرکار نو خوش کرنے واسطے جیوے مول صاحب نہیں پڑھتے پہنج پڑھو اہلِ بیت اہلِ بیت اللہ دی قسم ہے کوئی ہٹس نہیں کر ہٹس نہیں کر ہٹس نہیں کر میرا مقصد تے ہورے کہ دی ذلیل نہیں باواں چوک کے من دسو اے شعر اگے سنے ایک بندے سنے تو سن اور کنے سنے تو سن سنے تو سن سنے اور تے نے کہ سنیا کہ سنیا انہاں مولیاں نوں پوچھ لیا کرو اے کیوں نہیں پڑھ لے پڑھ لے پڑھ لے اے کیوں نہیں پڑھ لے اللہ دا کلام نہیں کلام نہیں کلام نہیں کلام نہیں قرآن دا سپارہ جویں قرآن دا دلوں بولو نہیں تے نہ بولو قرآن دا ہنوں گل یو تیرا پھڑے منہ والا ہنوں تیری سوچ دی لعنت انج نہیں تانوں سمجھ آونی ترجمہ تے میں کر چھڑیا اے کاغذ دا ٹکڑا ہے ایتھے صرف اینا لکھیا ہے قل ھو اللہ احد پوری سورت اخلاص نہیں ایک اور چھوٹی سورت انا آتینا کوثر میرے لیے دیکھو یار میرے لیے مہربانی کرو ایک کاغذ دا ٹکڑا تھلے ڈگا ہے ایک ایت لکھی ہے چند الفاظ لکھے نے مسلمان ہو جدوں ویکھو گے کی کرو گے
قرآن اور اہل بیت منکر نہ بولو دوجے بولو کی کرو گے سارے مننے والے بیٹھے ہو کی کرو گے کیوں کوئی سارے چپ کرو میں کیوں چکاں گے جی قرآن دا حصہ ہے جو دے اس واسطے قرآن دا حصہ اس طرح تو جو حکم کل کے لیے وہی جز کے لیے جو حکم کل کے لیے وہی جز کے لیے بولو تو صحیح ایک قرآن دا جو دے کہ فاطمہ بی دا تو منی کی دا جو دے ہن میں چہرے وینا کیڑے میں بے والے بیٹھے فاطمہ بی دا تو منی ایک دا جو دے حسن و منی حسین و منی لحم و کلامی جسم کا جسمی علی و منی فرمایا لوگوں تہاڈی نسل تہاڈے پتراں والوں ہے میری نسل میری بیٹی فاطمہ تو زہرا والوں ہے اعلی حضرت کیتا ہے پارا ہائے سوف انج نے جویں قران دے سپارے نے جو حکم کل کے لیے ہے وہ جز کے لیے ہے اوے جنہ احترام حضور دا کرنا نا آپ دے خام نبوت دے تاجدار نے پر احترام چ فرق نہ پائی کہ او قران دا جوز اے مصطفی دا جوز سمجھ آئی جے کہ کوئی نہ جنو آ گئی آ چکے آکھو سبحان اللہ اے جی اللہ زندہ سنو زندہ آباد سارے زندہ آباد سنو ذرا ڈاکٹر اقبال نے تین شعر لکھے حد کر کوئی شک نہیں وہ عرض کرتا ہے سیدہ سیدہ طاہرہ عابدہ زاہدہ شاکرہ صابرہ صالحہ فقیہہ محدثہ منورہ صائمہ نور چشم رحمت للعالمین ملکہ فردوس بری حضرت فاطمہ زہرا مطلق اللہ نے ذرا فتوی علامہ اقبال نے جڑا ذکر والے بیت کرتا ہے راضی ہو گیا میرا منہ ویکھا جائے او جی راضی ہو گیا مولوی جی ویکھی تو تے نہیں خارجی ہو گیا مولوی ویکھی کی دے تو تے نہیں خارجی ہو گیا ٹھیک ہے نا پیا وہ اندھا ہے فاطمہ تو سارا سلام اللہ علیہ و رضی اللہ تعالیٰ نہ کدی تیرے باپ صلی اللہ علیہ وسلم شریعت دیاں بیڑیاں میرے پیرنٹ نہ نو ہن لوگ کی کعبے دا طواف کر دے نے اے سنو حسین دی ماں میں تیری قبر دا طواف کراں پوچھیا کیوں ہر عورت دے کردار ونے کدی تھی اے کدی بیوی اے کنا دی ماں اے ڈاکٹر اقبال کہندا لائے نہ کو ڈاکٹر اقبال نو رافیا کے نہ ہویا خود قادری اے جی کیوں تیرا دل کردا اے اونے عورت دے کردار ونے نے خدا دی خدائی چ تعارف کسی دا ہے ہی نہیں جیڑا سیدہ فاطمہ دا زہرا ہے پر امیر الکھن سنن والی گل ہے نور چشم رحمت صلی اللہ علیہ العالمین امام اولین و آخرین بانو اے تاجدار خلقا مرتضی مشکل کشا شیر خدا تیسرا مادریاں مرکز پرکار عشق مادریاں قافلہ سالار عشق بیٹی مصطفی دی بیوی علی المرتضی دی ماں سن حسین دی انج کہہ لو بیٹی نبیاں دے سردار دی بیوی ولیاں دے سردار دی ماں جنتی نوجواناں دے سردار دی ساری آکھو سبحان اللہ ہن اپنے لیے تاجدار نبی اے نے تین شعر آکھو سبحان اللہ آکھو نا واہ بے علی دی تاجدارا او ایک مصرع اے تین شعر نے ایک مصرع کر ہاں بھلا منہ کھول ہاں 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 کھول ہاں
سارے شجرا پڑھن والے بیٹھے نے حضرت صاحب بیٹھن کی شجرا پڑھدے پڑھدے شروع ایک ہوندا ہے یا پڑھو یا الہی کرم فرما مصطفی کے واسطے پڑھو یا الہی کرم فرما مصطفی کے واسطے یا رسول اللہ کرم کیجیو خدا کے واسطے مشکلیں حل ہو شاہے مشکل کشا کے واسطے کربلائیں رد شہیدیں نور میرے ال ویکھی جاؤ پہلا طرف نور بنت نور زوج نور ام نور عرض کر دے نے زہرا وی نور حضور وی نور مولا علی وی نور مولا حسن وی نور مولا حسین وی نور ہن جڑا اللہ دا بندہ چک لو ہاتھ چک لو جڑا اللہ دا بندہ ہے اوئے ہاتھ چک لو تے پیمن وی کریا کرو تسی آکھو نور نے زہرا پاک نہیں تیل لاؤ تھڈ بولو زہرا پاک بچہ نور کا بچہ بچہ نور کا سب گرانا نور کا بچہ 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 آلیا آلیا سمجھ آئی تو سبحان اللہ کہہ رہے ہو جیڑے حضور دے گھر آ گئے آخری گل اج دی تقریر کرن لگا ہوں جیڑے حضور دے گھر آ گئے او تے ہر پلیتی تو پاک رہے جنہاں دے موڈے تے حضور چڑھے رہے جنہاں دی جھولیاں چ آرام کیتا ہے سمجھ آ رہی ہے کہ کوئی او تے اوتھے پیچھے ہی آ جاؤ او تے مکھھی وی نہیں بہن اے گل کر کے میں میک چھڈن لگا پر ساری ہن پڑیا دے ہر بندہ صحابی نہیں بنیا سن میں کی کہن لگا ہر بندہ صحابی او تے مکھی وی نہیں بہن ہر بندہ صحابی او بنیا یاد رکھیا دے جنوں اللہ نے اپنے محبوب دی غلامی واسطے پسند کیتا ہے او تے مکھی نہیں بہن دیندا او تے بوا نہیں لگن دیندا سن اللہ دا قران پائی گفتگو دی آخری بات کرنا پیا بڑیاں تقریراں نے خود تقریراں کر رہے ہیں بیت کی نے کیڑا کیڑا ہے ادھیوں چوکھے بندے تے والے بیت پتہ ہی نہیں پہلے بیت ہیں کون ہے یقین کرو کہ مولوی صاحب پوچھ دے حضرت میریم زال بیت لیکن تن مولوی کس چور نے بنایا اے نہیں نہیں دو تین دو تر اے جان دے دو تر کو ہو جان دے سارے نے پتہ کوئی نہیں پر لے میرے مدنی نہیں مدد نہ دے وچ حالانکہ کوئی مولوی ایک ایک جڑا لگ گیا کبھی کسی مولوی اکھے میری بیوی گھر آئی نہیں ایک اشارہ کر دیتا ہے سیالکوٹ مولوی پھس گیا کہ دروازے رسول اللہ بیت نہیں باہر نکلے میں گل سنوں جی بابا جی میں کہ تیری بیوی والے بیت ہے اں بابا چھڈیا کرو چھڈیا کرو یہ کر چھڈیا جو چھڈیا میں کہ میں تینوں پوچھنا او تیری بیوی والے بیت ہے کہ نہیں
ਆਂਦਾ ਜੇ ਸਹੀ ਪੁੱਛਦੇ ਹੋ ਕਿ ਮੈਂ ਵੀ ਉਹਦਾ ਨੇ ਘਰ ਵੀ ਉਹਦਾ ਮੈਂ ਕਿਹਾ ਚਵਲੇ ਜਾਂਦੀ ਹੈ ਲਿੱਤਰ ਖਾਏਗਾ ਕਬਨ ਚ ਕਿਉਂ ਆਖਰ ਬਰਬਾਦ ਕਰਨਾ ਚਾਹੁੰ ਪੈਸੇ ਵਾਸਤੇ ਤੇਰੀ ਬੀਵੀ ਵਾਲੇ ਬੈਤ ਤੇ ਜਿਹੜੀ ਨਾਨਕਿਆਂ ਦਾਦਕਿਆਂ ਪਸੰਦ ਕੀਤੀ ਹੈ ਜਾਂ ਤੇਰੀ ਅੱਖ ਲੜ ਗਈ ਹੋਵੇਗੀ ਭਈਆ ਕਿ ਦਫ਼ਤਰ ਵਾਲੇ ਇਤਮਾਦ ਤੇ ਮਾਹੌਲ ਵੇਖ ਕੇ ਹੀ ਕਹਿ ਸਕਦੇ ਨਹੀਂ ਹੋਇਆ ਕਿ ਉਹ ਜੀ ਮੈਂ ਨਾ ਪੁੱਛਣਾ ਨਾਨਕਿਆਂ ਦਾਦਕਿਆਂ ਨੇ ਪਸੰਦ ਕੀਤੀ ਹੋਵੇਗੀ ਜਾਂ ਦਫ਼ਤਰ ਵਾਲਿਆਂ ਜਿਹਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਪਸੰਦ ਕੀਤਾ ਕਿਉਂਕਿ ਉਹ ਤੇ ਬੂਹਾ ਨੀ ਲੰਘਣ ਨੀ ਲੰਘਣ ਨੀ ਲੰਘਣ ਨੀ ਲੰਘਣ ਸੁਣੀਏ ਦੁਆ ਤਾਂ ਸੁਣ ਲੋ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਇਹ ਜਾਣਦੇ ਨੇ ਮਿਹਰਬਾਨ ਤੇਰੇ ਤੇ ਮੇਰੇ ਆਗਾ ਇਮਾਮ ਲਾ ਇਮਾਮ ਲਾ ਇਮਾਮ ਲਾ ਮੈਂ ਨਾ ਹੁਣ ਘੰਟਾ ਵੀ ਕੀਤੀ ਉਹਦੇ ਘੰਟਾ 40 ਮਿੰਟ 40 ਮਿੰਟ 40 ਮਿੰਟ 40 ਮਿੰਟ ਚਲੋ ਇਹ ਗੱਲ ਨੂੰ ਕਰ ਲਈਏ ਕਰ ਲਈਏ ਕਰ ਲਈਏ ਹੋਇਆ ਇਹ ਨਾ ਕੁਛ ਹੋਰ ਜਾਣੇ ਛੱਡ ਜਾਣੇ ਹੁਣ ਮੇਰੀ ਆਦਤ ਵੈਸੇ ਲੰਬੀ ਤਕਰੀਰ ਬੰਦੀ ਸ਼ੁਰੂ ਤੋਂ ਹੀ ਉਹ ਭਾਈ ਜਨ ਰਹਿਮਤ ਅੱਲਾ ਮੇਰੇ ਫਰਮਾਨ ਦੇ ਸਣ ਉਹਨੂੰ ਗੁੱਸਾ ਚੜ ਜਾਂਦਾ ਵਜਾਉਂਦੇ ਹੱਥ ਚ ਕੰਮਣ ਲੱਗ ਪੈਣਾ ਹਲਾ ਬਈ ਸੁਣਿਆ ਲੱਗਾ ਰੋ ਯਾ ਭੈਣੀ ਆ ਤਕਰੀਰ ਕਾਰਖਾਨੇ ਬਾਜ਼ਾਰ ਮੈਂ ਤਕਰੀਬਿਆ ਕਰੋ ਸੜਕ ਦੇ ਨਾਲ ਹੀ ਉਹਨੇ ਕਿਸ਼ੋਰ ਤਕਰੀਰ ਕਰਦਾ ਚਲੋ ਯਾਰ ਇਸ ਗਾਣੇ ਭਾਈ ਜਾਂਦੀ ਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਸਲਾਮਤ ਰਹਿਣ ਜਿਹਨਾਂ ਦੇ ਫੌਜ ਹੋ ਗਿਆ ਜਿਹਨਾਂ ਦੇ ਬੜੀ ਦੇਰ ਬਾਅਦ ਦੋ ਮਿੰਟ ਮੈਂ ਤਕਰੀਰ ਸੁਣੀ ਅੱਛਾ ਮੈਂ ਸੋਚਦਾ ਖੁਸ਼ ਹੋਏ ਨੇ ਮੈਨੂੰ ਤੂੰ ਤਕਰੀਰ ਦੀ ਕੰਡ ਲਾਣੀ ਹੁੰਦੀ ਜਦੋਂ ਇੰਨੀ ਗੱਲ ਕੀਤੀ ਨਾ ਮੇਰਾ ਗੱਡੀ ਨਾ ਚੱਲੀ ਮੈਂ ਖਿਲਾਰ ਕੇ ਬਾਹਰ ਨਿਕਲ ਗਿਆ ਤੈਨੂੰ ਕਿੰਨਾ ਰੱਖਿਆ ਬਿਮਾਰ ਹੋ ਜਾਂਦਾ ਹੱਥ ਤੇਰੇ ਕੰਮ ਦੇ ਨੇ ਕੱਢ ਜ਼ੋਰ ਲਾਇਆ ਕਰ ਗੁਨਾਹਗਾਰਾਂ ਰੱਬ ਨੇ ਕੋਈ ਚਵਲ ਬੰਦਾ ਬੂਹਾ ਲੰਘਣ ਦਿੱਤਾ ਸੁਣੋ ਦੋ ਐਤਾਂ ਤੇਰੇ ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਇਮਾਮੁਲ ਅੰਬੀਆ ਸੈਯਦੁਲ ਅੰਬੀਆ ਨਬੀ ਅਕਰਮ ਨੂਰੇ ਮੁਜੱਸਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਜਦੋਂ ਐਲਾਨ ਨਬੂਤ ਫਰਮਾਇਆ ਮੱਕੇ ਦੇ ਅੰਦਰ ਤੂਫਾਨ ਬਦਤਮੀਜ਼ੀ ਦੀ ਇੰਤਹਾ ਹੋ ਗਈ ਲੋਕਾਂ ਨੇ ਪੱਥਰ ਮਾਰੇ ਆਵਾਜ਼ੇ ਕਸੇ ਰਾਇ ਕੰਡੇ ਖਿਲਾਰੇ ਠੱਡੇ ਕੱਡੇ ਉਜੜੀਆਂ ਛੁੱਟੀਆਂ ਗੱਲ ਚ ਕੱਪੜਿਆਂ ਪਾ ਕੇ ਵੱਟ ਚਾੜੇ ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ ਸੂਰਤ ਦੀ ਬੇਮਿਸਾਲ ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ ਸੀਰਤ ਦੀ ਬੇਮਿਸਾਲ ਪਰ ਕੌਣ ਮੁਹਿੱਬ ਤੇ ਚਾਹੁੰਦਾ ਜਿਹਦੇ ਮਹਿਬੂਬ ਨੂੰ ਸਤਾਇਆ ਜਾਏ ਫਰਮਾਇਆ ਸੁਣਿਆ ਤੂੰ ਤੇ ਖੁਲਕੇ ਅਜ਼ੀਮ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਹੈ ਤੂੰ ਤੇ ਰਹਿਮਤ ਲਿਲ ਆਲਮੀਨ ਹੈ ਲੈ ਮੈਂ ਇਹਨਾਂ ਦੇ ਲਿਟਰਾਂ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰਨ ਲੱਗਾ ਵਾਂ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੂ ਵੱਲ ਅਜ਼ੀ ਅਈਆ ਦਾ ਕਾ ਬੇਨਸਰੀ ਵ
محبوب دی مدد کیتی انہاں دے نال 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 اے حضرت صاحب بیٹھے نے کسے مریض نو شکر گڑھ فون کرن شباد رضوی صاحب نو حضرت صاحب نو مولا شباد رضوی صاحب صاحب اب بندے کو پنجری بھلیا جے ضرورت پے گئی ہے اکھڑ دور آئے تے بندے پنجری لے کے شکر گڑھ آ جان تے بندے وچ کو پنج چار چوڑ نکل اون صاحب صاحب فرمان کے تمہار کے چلیا دھوکا ہو سکتا ہے بیٹھے ہو بول کے دسیا اللہ وہ چنے جڑے اندروں بھی سونے تے باہروں بھی سونے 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 بلکہ نال گارنٹی دتی جی پنجابی دا کہنا او حضرت جی تسی ساڈے بن گئے انہاں دی لوڑ ہی نہیں اللہ فرماندا ہے یا ایھا النبی حسبک اللہ و من تبعک من المؤمنین سنیا تینو اللہ کافی ہے و من تبعک چوڑا جان دیا ایمان دی دلیل جنہاں دے ایمان دے جھنڈے قرآن چ لگے سمجھ آئی جے کوئی نہ کوئی نہ کوئی نہ انہاں دے ایمان دی دلیل پوچھنا پیا جنہاں دے ایمان رب بیان پیا کردا ہے حضرت صدیق اکبر مرحوم عثمان غنی مولا علی مولا حسن حسین ایک لکھ کئی ہزار صحابہ جڑا دلیل منگے نا سمجھیا دے سمجھیا اپنے جی مان کوئی نہیں ا جڑے بندے مینوں پوچھن نا محرم دی شادی ہو سکدی ہے میں نا چول دے پترا ہو تے پتہ نہیں ہونی کہ نہیں ہونی بعد میں دساں گا پر میں تیرا پتہ لگ گیا تو کی ہے صحابہ تے او نے جڑا ایمان دی ایمان دے اعلان رب دے اعلان کر دتا ਉਹ ਮੱਖੀ ਨਹੀਂ ਬਹਿਣ ਦਿੰਦਾ ਇਹ ਰੱਬ ਨੇ ਚੁਣੇ ਨੇ ਜਿਹਨੂੰ ਮੈਂ ਤੇ ਤੂੰ ਚੁਣੀਏ ਗਲਤੀ ਹੋ ਸਕਦੀ ਹੈ ਮੇਰੀ ਪੂਰੀ ਤਕਰੀਰ ਇੱਕ ਪਾਸੇ ਆ 2 ਮਿੰਟ ਜਿਹੜੇ ਲਾਣੇ ਨੇ ਮੈਂ ਇੱਕ ਪਾਸੇ ਇਸ ਵਾਸਤੇ ਰਸ ਕੀਤਾ ਕਿ ਸੋਜੋ ਨਾ ਸੁਣ ਲਓ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਹੁੰਦਾ ਨਾ ਬੇਅਦਬ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਨਾਲ ਬੋਲੋ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਹੁੰਦਾ ਉਹ ਕਿਸੇ ਨਬੀ ਦੀ ਕਰੇ ਸਰਕਾਰ ਦੀ ਕਰੇ ਸਾਹਬਾ ਦੀ ਕਰੇ ਅਹਲੇ ਬੈਤ ਦੀ ਕਰੇ ਜਾਂ ਕਿਸੇ ਅੱਲਾ ਦੇ ਵਲੀ ਦੀ ਕਰੇ ਹਦੀਸੇ ਕੁਰਸੀ ਪਤਾ ਕੀ ਹੈ ਫਕਦ ਅਜ਼ਨਤੁ ਫਿਲ ਹਰਬ ਮੈਂ ਅਰਜ਼ ਕੀਤਾ ਜਿਨੇ ਮੇਰੀ ਇਹ ਤਕਰੀਰ ਸੁਣ ਲਈ ਨਾ ਇਹ 2 ਮਿੰਟ ਮੈਂ ਸਮਝਾਂਗਾ ਉਹਨੇ ਪੂਰੀ ਤਕਰੀਰ ਸੁਣ ਲਈ ਔਰ ਇਹ ਗੱਲਾਂ ਜ਼ਿਹਨ ਚ ਰੱਖੋ ਤੇ ਇੱਕ ਦੂਜੇ ਨੂੰ ਦੱਸਿਆ ਵੀ ਕਰੋ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਦੱਸਿਆ ਕਰੋ ਫਕਦ ਅਜ਼ਨਤੁ ਫਿਲ ਹਰਬ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਵਲੀ ਦੀ ਬੇਨਤੀ ਕਰਦਾ ਹੈ ਮੇਰੇ ਦੋਸਤ ਮੇਰੇ ਸੱਜਣ ਦੀ چیلنج کرے نا رب ڈانگا نہ لڑن تو تیر تلوار تلوار خنجر نہ لڑن تو اللہ بندوقاں دے لڑن تو اللہ تعالی بم سٹن تو
اللہ تے انج لڑدے ہی نہیں او انہاں چیزاں تو پاک ہے کتاباں پڑھو تحقیق کرو پوچھو او پھر کی ہے کی ہے کی ہے جنگ کی ہے کی ہے اللہ سنو سنو اللہ بیادب کولوں راہ ہدایت حضرات میں آپ کے اسی توجہ نہ سنیا خود کو راہ ہدایت کھو لیندا ہے ہن ایک درجہ ولایت دا ایک عام اللہ دا ولی دی ولایت دا درجہ ہو رہیا پھر اگے کتب ہوندا ہے او دا درجہ ہو رہیا اگے کتب مدار کتب ارشاد ابرار انہاں دے ولایت دے درجے ہو رہے اگے مقام غوث دی ولایت دا درجہ ہو رہیا غوث اعظم غوث کلیان دی ولایت دا درجہ ہو رہے شارٹ کرنا حضرت ویسے کرنی دی ولایت درجہ ہو رہے صحابی دی ولایت درجہ ہو رہے فتح مکہ تو بعد والےاں دا درجہ ہو رہے بدر والےاں دا درجہ ہو رہے پھر اشرف مبشر دی ولایت دا درجہ ہو رہے پھر خلفائے راشدین دی ولایت دا درجہ ہو رہے پھر سارے تو وقت تو صدیق اکبر دی ولایت دا درجہ ہو رہے پھر نبوت دی ولایت دا درجہ ہو رہے رسالت دی ولایت دا درجہ میں تے سارے ہی اللہ دے پیارے دے پیارے دے پیارے دے پیارے دے پیارے دے میں تنوں آکھے توجہ کسے دی وی بےعزتی کیتی بہت اچھا جناب بڑی مہربانی پر انہاں نے کوئی نہیں سمجھ نہیں سمجھ ہر گل دی وضاحت نہیں کیتی جاندی اور کرنی چاہیے دی اودی وجوہات نے فرمایا خود کل میں ہدایت ہوں تو میں دلیل لے لگا ہدایت کیویں کسی ایہی تو سنانی سی میں دلوں کر دینے صدیق اکبر دی بےعزتی اپنے دلوں کر دینے عمر فاروق دی بےعزتی عثمان غنی دی بےعزتی الا انہاں دی بےعزتی تو ہو ہی نہیں سکدی انہاں تے گستاخی ہو ہی نہیں سکدی اودی وجہ ایک منڈے نے ایم اے کر لیا گورنمنٹ نے ڈگری دے کے مور لا دتی ہے شریکاں تے کنڈے لونے نے کامیابی اور انہوں نے بےعزتی کی کرنی ہے ہدایت اس طرح کھوکی ہے میں کچھ تنقید ہی کر لگا او دا عقیدہ او مبارک میرا مینوں مبارک مینوں کڑی لوڑ ایڑے وقت پہنے دی میں تے اپنے عقیدے دی گل کرنی تیرا عقیدہ تینوں مبارک ہن ویکھو نا ہدایت خوش گئی ہے جن نے 10 دن کام کر دے نے اہل بیت کوئی بھی نہیں کیتا بھائی ضرور کرو مینو اعتراض کوئی نہیں میرے نے ایک گھوڑا سامنے 100 رکھو مینوں پٹھے پانے پینے بھائی مینوں انہوں پٹھے پانے پینے سامنے کنا میرے نے 200 رکھو 200 رکھو 200 رکھو 1 کروڑ لاندے ہو تاجے تے 5 کروڑ لاو مینوں کی تکلیف ہے میں تہاڈے تے ہٹ نہیں کردا پیا بھائی چھری کوئی تلوار مارو وار مارو وار مارو وار مارو مینوں کی اعتراض ہے دس دن نہیں پورا مہینہ لگ رہا پورا سال لگ رہا اپنے مارو مینوں کی تکلیف ہے میں تے گل پیا کرنا اہل بیت انہاں چ کوئی دم نہیں کیتا تے دلوں کرنا ہے ابوبکر عمر عثمان دی گل اے جے مت ماری کردے مولا علی نے جیڑا صدیق اکبر نو غلط آندا ہے بظاہر تے صدیق اکبر نو کہہ رہا ہے بظاہر حضرت توجہ بظاہر تے عمر فاروق نو کہہ رہا ہے عثمان غنی نو کہہ رہا ہے توہین تو مولا علی دی کردا ہے پر مت مار چھڑی نہ رکھنی ਤੁਸੀਂ ਆਖੋ ਕਿ ਕੀ ਤਿੰਨ ਨੈਤਾਂ ਇਕੱਠੀਆਂ ਨੇ ਹੁਣ ਮੈਂ ਆਫਤ ਨਹੀਂ ਉਲਾਇਕੁਲ ਫਾਸਿਕੁਨ ਉਲਾਇਕੁਲ ਜ਼ਾਲਿਮ ਉਲਾਇਕੁਲ ਕਾਫਿਰ ਜਿਹੜਾ ਕਾਫਰ ਦਾ ਸਾਥ ਦੇਵੇਗਾ ਇਕੱਠੀਆਂ ਨੈਤਾਂ ਨੇ ਪੜਨੀ ਕਿਸ ਬਾਰੇ ਮੈਂ ਪੜੀਆਂ ਨੇ ਇਹ ਹਦਾ ਤੁਸੀਂ ਬੋਲੇ ਖੁਦਾ ਵਾਸਤੇ ਮੂੰਹ ਚੁੱਕ ਕੇ ਨਾ ਮੈਂ ਜਰੂਰ ਬੋਲਿਆ ਜੇ ਕਾਫਰ ਦਾ ਸਾਥ ਦੇਣਾ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਬੋਲੋ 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 ਭੈੜੀ ਗੱਲ ਉੱਚੀ ਬੋਲੋ ਕਾਫਰ ਦਾ ਸਾਥ ਦੇਣ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ
فاسق دا ساتھ دین والا کون ہے خدا واسطے توجہ کرو سنیو کافر دا ساتھ دین والا کون ہے فاسق دا ساتھ دین والا کون ہے ظالم دا ساتھ دین والا کون ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ دربار شریف تے آیا عالم ربانی دا تمد بولیے عالم دین دے رستے آیا علماء بیٹھے نے مینوں رب دی عزت دی قسم مولا علی نے صدیق اکبر نال اختلاف نہیں کیتا حکومت نال کوئی اختلاف نہیں کیتا عمر فاروق دا دور آیا مولا علی نے مخالفت نہیں کیتی عثمان غنی دا دور آیا مولا علی نے مخالفت نہیں کیتی تے میری ذمہ داری ہے مخانا بیعت بھی کیتی تے مگر بھی نیتی مینوں نہ من ابو بکر عمر عثمان نو تیرے چول نو مننا بھی نہیں چاہیدا مینوں اے نہ تا چھڑ چھڑ علی تے مک جا مولا علی پھر کنا دا ساتھ دتا ہے سمجھ آئی تیار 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 مینوں اے دس دے مولا علی کنا دا ساتھ دتا ہے مک جا مولا علی تے تو ٹی وی تے بیٹھ کے بھوکنا میری زندگی تے میں سوال کیتے ہوئے نے تینوں تحریرن بھیجیا ہے نہ تو جواب دے سکے گا تیرا پیو وی قیامت تک دا جواب نہیں دے سکدا حوالیاں دی گل میں کدی کیتی نہیں او حوالے دی لڑائی کدی مکی نہیں نہ کلپاں دی مکنی ہے میری گل دا جواب دے علی نے بیعت وی کیتی ہے علی نے نماز وی پڑھیا نے اوے 700 ٹی وی تے بیٹھ کے صحابہ نو بھوکن والے آ 10 علی نے کنا دی حمایت کیتی ہے 10 علی کنا دے نال رہ نے اوے یاد دے صدیق اکبر نو خلیفہ تو بلا فصل فصل مان لے نہیں تے علی دی نماز دا حساب دے مشیر رہنا قاضی رہنا مشیر بھی نے قاضی بھی نے میں تے اے رکھنا کیتا علی مال حق حق مال علی علی حق صدیق اکبر نال سی علی نال سی حق عمر فاروق نال سی علی نال سی حق عثمان غنی نال سی علی نال سی کربلا چ علی دا پتر یہ جے وی سمجھ نہیں آئی تھی کربلا چ مولا علی دا پتر سر خاد نتاد دست در دست یزید برا تے بھتیجے کو چھوٹا رشتہ نہیں برا قربان کیتے بھتیجے قربان کیتے پانجے قربان کیتے تے فقار قربان کیتے سر کٹایا یزید دی حد تے بیعت نہیں کیتی اس بے ایمان کتے تو ذلیل او تے بیعت نہیں کیتی تے رسول اللہ وی ہوے جد اللہ وی ہوے حیدر قرار وی ہوے بیعت وی کرے کہ نماز وی پڑھے او بیری بھائی جادا کہ نو ہیلینڈ ہویا ہے تے اپنی ہوش نہیں جڑا بیری جا دے وائی جا دے تینو کی پتہ ہے اوے حسین دا ڈٹ جانا یزید دے پاگل ہون دی دلیل ہے علی دا من لینا ابو بکر عمر دے حق دی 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 علی کسے ماڑے بندے دا نام نہیں علی کسے کمزور دے بندے دا نام نہیں شاہ مردہ شیر یزدان قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار مکھی نہیں بیٹھنی تے بوا نہیں لنگڑ دیندا حضرات تقریباً دو گھنٹے ارادہ تے نہیں سی پتہ نہیں اساں پڑھدے رہے کوشش کیتی ہے اور ہمیشہ ایک کوشش کری دی ہے عقیدہ بیان کر دیو واقعات یہ ہوا تو میں 4-5 سال تو چھوڑ دیتے نے کدی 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 جہاں بیان کر لیا میرا مقصد ہے کوئی لوگو من لا الہ الا اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کسے فتنے دی اڑے نہ چڑھ جائے میرے سر تے قرآن رکھو میں کعبے جا کے کہنا تیار ہاں اگر کوئی عقیدہ سچا ہے تو مذہب حق کہنا سنت والا
ایمان بچانا چاہندے ہو ان خارجی نما مولویاں کو بچو تے خارجیاں کو بچو رافضیاں کو بچو ناصبیاں کو بچو بس بس تو سے در سے در سے در در سے سگ سے سگ سگ سے نسبت مجھ کو میری گردن میں بھی ہے تو کسے دی بے ادبی نہ کر بیا دے جانا تے ٹر جو ایک جملہ کہہ ایک جملہ سن لو خصوصا اسٹیج تے اون والے لوکاں نوں نقیباں نوں خطیباں نوں مولویاں نے گل کہن لگا او ضرور سن لو باقی میں ٹر جو اس ویلے تو بچو خبردار اس ویلے تو بچو اس ویلے تو بچو او ایک سیکنڈ یا چند سیکنڈ ویلے منٹ بھی پورا نہیں ہوندا بندے نو پتہ وی نہیں لگدا تے او دا ککھ نہیں رہ جاندا ਇਹਨੂੰ ਬਾਅਦ ਸੋਚੀ ਲੱਗੀ ਕਹਿ ਬੰਦੇ ਨੂੰ ਪਤਾ ਵੀ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਉਹਦਾ ਥੀਲਾ ਨਹੀਂ ਰਹਿ ਜਾ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜਦਾ ਅੱਜ ਕਰਦਾ ਫਿਰ ਕੱਖ ਨਹੀਂ ਕਰਦੇ ਉਸ ਵੇਲੇ ਤੋਂ ਬਚਿਆ ਜੇ ਕਿਸੇ ਨਿਸਬਤ ਦਾ ਜਿੱਦ ਵੀ ਗੁਸਤਾਖੀ ਨਾ ਕਰਿਆ ਜੇ ਨਹੀਂ ਜੇ ਮੰਨਣਾ ਤੇ ਕਮ ਤੋਂ ਕਮ ਚੁੱਪੀ ਕਰੋ ਸ਼ਾਇਦ ਲਿਖਣਾ ਤੋਂ ਬਚਣਾ ਜਿੰਨੇ ਇਹ ਵੀ ਆਖਿਆ ਨਾ ਅਸੀਂ ਤੇ ਉਹ ਲੋਕ ਆ ਯਾਰ ਮੇਰੇ ਨਾਲ ਇੱਕ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਬੈਠੇ ਮੈਂ ਨਾਂ ਲੈਣ ਨੂੰ ਤਿਆਰ ਨਹੀਂ ਉਹ ਸ਼ਰਕਪੁਰ ਸ਼ੀਰ ਦੀ ਨਾ ਸੜਕ ਬਣ ਰਹੀ ਸੀ ਆਂਦਾ ਬੜਾ ਪੈਣਾ ਰਾਹ ਹੈ ਮੈਂ ਮੌਲਵੀ ਜੀ ਸੜਕ ਬਣਦੀ ਹੈ ਬੰਦਾ ਇੰਜ ਨਾ ਆਂਦਾ ਬੜਾ ਪੈ ਮੈਂ ਮੌਲਵੀ ਥੱਲੇ ਉੱਤਰ ਜਾ ਪੈਸੇ ਫੜ ਕੇ ਟੈਕਸੀ ਲੈ ਲੈ ਭਾਈ ਬਸ ਤੇ ਬੈ ਗੁਨਾ ਟੁਰ ਜਾ ਜਾਏ ਰਾਹ ਸ਼ੇਰੇ ਰਬਾਨੀ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਜਾਏ ਰਾਹ ਬਗਦਾਦ ਸ਼ਰੀਫ ਜਾਏ ਰਾਹ ਸਰਹੰਦ ਸ਼ਰੀਫ ਜਾਏ ਰਾਹ ਮਦੀਨਾ ਸ਼ਰੀਫ ਕਰਬਲਾ ਸ਼ਰੀਫ ਨਜਫ ਸ਼ਰੀਫ ਅਸੀਂ ਤੇ ਨਾ ਇਹ ਮਕਬਾ ਥੱਲੇ ਕੁਮਰੀ ਅਕੀਦ ਉਹਨਾਂ ਕਿਲ ਤੋੜ ਦਿੱਤਾ ਹੈ ਆਗ ਸੜਕ ਚੁੱਕੀ ਹੈ ਰਾਹ ਬੜਾ ਹੀ ਸੋਹਣਾ ਹੀ ਜਿਹੜਾ ਨਬੀ ਦੇ ਗੁਲਾਮ ਸ਼ੇਰ ਰਬਾਨੀ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਖੜਦਾ ਪਿਆ ਅਸੀਂ ਤੇ ਇੱਥੋਂ ਤੱਕ ਮੰਨਿਆ ਅਸੀਂ ਤੇ ਇੱਥੋਂ ਤੱਕ ਮੰਨਿਆ ਬੇਅਦਬੀ ਨਾ ਕਰੀ ਕਿਸੇ ਗਰੁੱਪ ਚ ਨਾ ਆ ਜਾਈ ਕਿਸੇ ਸ਼ਖਸੀਅਤ ਕੋਲ ਮੁਤਸਰ ਨਾ ਹੋ ਜਾਈ ਜਿਹੜਾ ਰੂਹ ਦਾ ਗੁਲਾਮ ਹੈ ਉਹਦੀਆਂ ਜੁੱਤੀਆਂ ਵੀ ਚੁੱਕ ਲੈ ਜਿਹਦੇ ਚ ਬੇਅਦਬੀ ਦੀ ਬੂ ਆਏ ਨਾ ਉਹਦੇ ਨੇੜੇ ਵੀ ਨਾ ਲੰਘੀ ਕਿਤੇ ਇੱਕ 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 ਫੁਹਾਰੇ ਨਾਲ ਤੇਰਾ ਸੀਨਾ ਸਾੜ ਦੇਵੇ ਤੇ ਇਮਾਨ ਸਹੀ ਕਰ ਦੇ ਮੈਂ ਬੜੇ ਬੜੇ ਆਲਮ ਵੇਖੇ ਨੇ ਅੰਦਰੋਂ ਖਾਲੀ ਕਿਉਂ ਮੈਂ ਬੜੇ ਬੜੇ ਮਸਕੀਨ ਵੇਖਣੀ ਰਚ ਬੈਠੇ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਉਧਰੇ ਜਾ ਕੇ ਬਈ ਠੰਡ ਪੈ ਜਾਂਦੀ ਹੈ ਪਤਾ ਲੱਗਦਾ ਕਿ ਜਣੇ ਕੋਲ ਬੈਠੇ ਆ ਭਾਵੇਂ ਉਸ ਫੂਡ ਵਿਛਾ ਉਹ ਗੱਲਾਂ ਦੀ ਹਰ ਇੱਕ ਨੂੰ ਸਮਝ ਆਉਣੀ ਜਿਹੜੀ ਮੈਂ ਲਫ਼ਜ਼ ਬੋਲਣਾ ਬਹਰਾਲ ਅੱਲਾਹ ਸਾਹਿਬ ਉਸ ਦੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਫਰਮਾਏ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਲਾ ਇਲਮ ਚ ਕਿਉਂਕਿ ਆਲਮ ਨਹੀਂ ਹਕੀਮ ਆਏ ਸ਼ੇਰ ਸ਼ੂਰ ਪੜਨ ਵਾਲਾ ਇਹ ਮੇਰਾ ਅੱਲਾਹ ਜਾਣਦਾ ਮੈਂ ਕਦੇ ਝੂਠ ਨਹੀਂ ਬੋਲਿਆ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਨਹੀਂ ਬੋਲਿਆ ਆਲਮਾਂ ਇਹ ਆਲਿਮ ਸਣ ਇਸ ਵਾਸਤੇ ਆ ਤਾਜਦਾਰ ਤੇ ਉਹੀ ਨੇ ਮੈਂ ਤੇ ਉਹਨਾਂ ਦੀ ਜੁੱਤੀਆਂ ਨੇ ਫੜਨ ਵਾਲਾ ਸਾਂ ਤਾਜਦਾਰ ਉਹੀ ਸੀ ਸਹੀ ਗੱਲ ਹੈ ਹੱਬਦਾ ਨਾ ਟੁੱਕਦਾ ਲਫ਼ਜ਼ ਉਹਦਾ ਤਾਜਦਾਰ ਮੈਂ ਤੇ ਸਾਰੀ ਉਮਰ ਕਸਮ ਖਵਾ ਲਓ ਭਾਜੀ ਉੱਠੋ ਕੱਪੜਾ ਚੁੱਕ ਕੇ ਪੈਰ ਨਾਲ ਚੁੰਮਦਾ ਹਾਂਜੀ ਉੱਠੋ ਮੈਂ ਤਾਂ ਜੁੱਤੀਆਂ ਚੁੰਮਣ ਵਾਲਾ ਬੰਦਾ ਹਾਂ ਔਰ ਮੇਰੇ ਭਰਾ ਨੇ ਅੱਜ ਤੱਕ ਮੈਨੂੰ ਆਵਾਜ਼ ਮਾਰ ਆਉਣਾ ਨਾ ਆ ਗਿਆ ਉਹ ਕਮਲ ਚੁੱਕ ਆ ਵਿੱਚ ਇੰਜ ਨਾਲ ਪਾਉਣਾ ਜਿਵੇਂ ਕੋਈ ਦੋ ਤਿੰਨ ਸਾਲ ਦੇ ਬੱਚੇ ਨੂੰ ਪਾਈ ਬਾਦਸ਼ਾਹ ਵੀ ਹੋਈ ਮੇਰੀ ਬਾਦਸ਼ਾਹ ਵੀ ਉਹਦੇ ਤੁਹਾਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਭਰਾ ਟੁਰ ਜਾਂਦੇ ਕੀ ਹੁੰਦਾ ਫਿਰ ਭਰਾ ਵੀ ਇੱਕ ਹੋਵੇ ਤੇ ਇੱਕੋ ਹੀ ਕਰੋੜਾਂ ਵਰਗਾ ਤਕਲੀਫ ਹੋਈ ਇਹਨਾਂ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅੱਲਾਹ
ہاں بس اے ٹھیک ہے ٹھیک ہے اللہ دی قسم تاجدار ہوئی انج ہوندا سی اونی وکری سی ٹوری وکری سی بولنی وکری تقریر کہی دے انہاں نوں زور لانے تے بولنا اوئے یقین ہوئے یقین ہوئے حکم کر چھڑدا سی اللہ تعالی سب تکر فرمائے جنے آئے ہو کھلو کے سن لے رہے ہو بیٹھ کے سن لے ہو اللہ تعالی تم اجری عظیم عطا فرمائے اللہ میری بھی یاد فرمائے اللہ اس آستانے نو آباد رکھے تے اے تعلیمی سلسلہ بھی اویں جاری رہے تے اگے جویں دعا کردے سن پے علامہ احمد سرفراز صاحب تے میری بھی اپیل ہے میں اپ بھی کراں گا دعا کریا کرو اک ٹھلا ٹھلے مینوں دس دے نے شکروڑی ملاقات ہوئی ہے تے میں رضوی صاحب نوں یار انہوں نے اکھو سے دا خیال رکھن پوری وجہ کے کھلارا دے اگے پے گیا کوئی کوئی ٹاواں دسدا پیا اللہ تعالی تانوں سلامت رکھے اللہ تعالی تہاڈا اے درگاہ دا فیضان جاری رہے جے اصحاب رحمت دی برکت سی اللہ تانوں اوویں ڈیوٹی دے عطا فرمائے ومال ہے سلام شمع بزم ہدایت پہ کھو سلام شمع بزم ہدایت پہ لا کھو سلام ان کے مولا کے ان پر کروڑوں اصحاب و عطرت پہ لا کھو سلام مصطفیٰ جان رحمت پہ سلام شمع بزم میں